السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لرن قرآن ورڈ بائی ورڈ کی طرف سے آج میں آپ کو درود تنجینہ پڑھنا سکھا رہا ہوں۔ یہ بہت سی چیزوں کو ویسے بھی پڑھنا ثواب ہے، اس کے علاوہ یہ شفا کے لیے بھی پڑھا جاتا ہے۔ تو آج میں آپ کو یہ پڑھنا سکھاتا ہوں۔ تھوڑے سے اس میں لفظ مشکل ہیں لیکن انشاءاللہ آپ کو پڑھنا آ جائیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم، یہاں سے سٹارٹ کرتے ہیں ہم اللہم سے، یہاں سے اللہم، یہ ہے اللہم صلی علی سیدنا محمد وعلی، پھر پڑھ لیں یہاں سے اللہم صلی علی سیدنا محمد وعلی، لا کو لمبا کریں، مد ہے، آلی سیدنا، پورا لفظ سیدنا ہے، توڑ کے میں آپ کو اس لیے پڑھا رہا ہوں کہ آپ کو پڑھنا ہے۔ سیدنا محمد صلاۃ تنجینا بہا پھر محمد سلام من جمیع الاحوال من جمیع الاحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا، لفظ مشکل ہے، پھر پڑھ لیں، وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك حمزہ زبر ہے، اعلی درجات وتبلغنا بها اقصى الغایات وتبلغنا بها اقصى الغایات من جمیع عین زیر لام من جمیع الخیرات فی الحیاة وبعد الممات انک مجیب الدعوات ورافع عین پیش دار عد ہے، ورافع الدرجات ویا قاضی الحاجات ویا کافی
مہماتی مہماتی ویا کافی المہماتی ویا دافع البلیاتی ویا دافع البلیاتی ویا حل المشکلات ویا حل المشکلات اغثنی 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 یا الہی انک علی کل شیء قدیر. پھر پڑھ لیں. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صل علی سیدنا محمد وعلى آل سيدنا محمد صلواتا تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك الف کے نیچے زیر ہے إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا قافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير. من جميع السيئات وترفعنا بها عندك وترفعنا بها عندك أعلى حمزہ زبر ہے أعلى الدرجات أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات وتبلغنا بها أقصى الغايات من جميع من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني يا إلهي إنك على
کل شیء قدیر. پھر پڑھ لیں. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد وعلى آل سيدنا محمد صلواتا تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك الف کے نیچے زیر ہے إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا قافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير.